بسم الله الرحمن الرحيم. والسورة غافر آية أفرتمي تربى الراكب دي هنگ آية سديتمي شنت ديم جوزة ديدني أفرفع. وإذ يتحاجون في النار غاف كفار ور رب مرومي إبد سينني إبد كيسة والمرما دبته فيقول الضعفاء للذين استكبروا قافس ور للافا إبد سين ور ججبا قرقدا إبد سين والنجؤ إنا كنا لكم تبعا نتي ما ييتسني إسن جلد ديمني كفره إبدا كان سيني فهل أنتم مغنون عنا ما إسن نرى ديبفتو تكا نوجب أتو نصيبا من النار عذاب نتكيس جركنا الراك أودتك نغرغارتو جانين أكا إسان واتكا إسانيهن تر نبيخني هاتيو لا لسؤوف قافة. قال الذين استكبروا جنان ورغر قدان متوت أكجت إنا كل فيها نهند وجمان إبدكيس جرة واتكا إسنر بأنو إن الله قد حكم بين العباد ربين قبروت إسا جد أتفردي قد نموفو وان هك أقول أتكني كافرة عذاب سينسيسي مؤمن جنة سينسيسي جانين. وقال الذين في النار لخزنة جهنم ورئ بالدكيس جرهندي هند إساني وليقلي واني ملايكا إبدا كيسا دليدون جأن ادعوا ربكم يخفف عنا يوما من العذاب مي ربي كيسا نوخطا ها قيمتك عذابك ننرى لافسو. قالوا أولم تك تأتيكم رسلكم بالبينات جنان ملائكا إبدا واني إسان جت سي إرقمون ربي كيسني معجزآن إسنت أفني خرا جنتا إسن قرسيسني أزابك نإسن هنسودا چفني. قالوا بلى رقاء نت أفني خرا جنتات في خرا إبدا الدنوبا سني جراني هاتا يونوت لقوم سود دي إسان كجبسيسه جانين. قالوا فدعوا جنان ملايكا والنجتين يو أكستاتي إسن ربي خطا نتي كفارف أرارهم بربانو انكتنو وما دعاء الكافرين إلا في ضلال دعاء كافرا واتكهن فيد لفبد تسلا إساني طلت تملايكا إساني قوت إسينس أجتهن كيبلمت والربين عذاب زلالمئي كفارة مريفجت نمن إسان شفئي إبدرى إسام باسو هنجرو ربين أكجئ إنا لننصر رسلنا والذين آمنوا نتئرق موت خيني في ور نتئمنيف نتمسنا نقرقار في الحياة الدنيا الدنيا أرتي في ويوم يقوم الأشهاد قيا ور رقاب يتآبتس إسان غرغارة قيان ور رقاب يتعبتو قياك يا مآتي ور رقاب ملايكا هنجرن
dalagaa nama hundaa eeydee waan gartee dhageesse katabdeen ragaa ambiyootaaf baatu akka isaan ergaa rabbii namatti geessan ammallee kuffaara irratti ragaa baatu akka isaan ergaa rabbii qeebaluu didan ammallee warri gaafas ragaa bayu ambiyoota fi mu'ummina ummata kanaati ummata nabi Muhammad nageenyi isa irratti haa jiraatu yawma laa yanfacu adh-dhaalimiina macdhiratuhum guyyaan qiyaama'aa sun guyyaa odoo kuffaarri dhiifama takkaa afwii kadhatee hin qeebalamneef isaan hin fayyan walahum ul-la'na isaan warra abaarame kan rahmata rabbirraa fageeffame walahum suu'u ad-daar isaan warra azaabni aakhira'aa jabaan isaaniif jiru walaqad aataynaa muusa alhudaa dhugumaan nabi muusa'aaf qajeelloo kennine sun kitaaba tawraat je'amuu fi mucjizaa isiidhan xilaata isarratti isa gargaarre wa'awrasnaa banii israa'iila alkitaab ilmaan israa'iil kanneen muusan itti ergame eega muusan du'ee kitaaba tawraat dhaalchifnee jirra hanga nabi'iisan ergamutti hudan kitaaba qajeelloo wa dhikraa kan yaadachiisu li'ulil albaab warra ayillii qajeello'oo qabu fasbir yaa ergamaa kiyya Muhammad cinqii diin kiyya nama barsiisuu keessatti si mudattu obsii ba'adhu siif dirmannaa inna wacda allaahi haqq baallamni an awliyaa kiyya gargaaru uuf seene haqaa ni dhufaa siifi warra sitti amanilleen obsaa dirmachuu rabbii eeggadhaa wastaghfir li dhanbik dilii teetif odoo kan sirraa diliin hin argamnillee taate araara rabbirra barbaadi akka ummanni kee sirratti laallatee istighfaara godhuuf takkaa dilii ummata keetitiif istighfaara godhi jechu maalif mu'tamanni ambiyoonni dilii xixiqqoo fi guddo'orraa eega ergamanii fi ergaa durallee tiifamo'o wanni isaanirraa argamu suura'aatu dilii fakkaata malee dilii miti nabi Muhammad ummata isaatif araara barbaadun addunyaa irratti ammallee qabrii keessatti dilii ummata isaatif araara rabbi kadhatuun guyyaa qiyaama'aatis araara ummata isaatii barbaadun waan hadiisa fayyaa qabuun beekamee jiru qabrii keessatti dalagaan irra fidamtii nama balleessef araara barbaadan wasabbih bihamdi rabbik salaati rabbii keetif galata galchu'u wajji isa faarsu'u wajji bilcashiyyi zuhuri irraa qabii hanga subhi itti zuhuri'ii fi asri'ii maghribaa ishaa'ii salaati jechu wal ibkaar ammallee hoggaa jalaan bari'u subii salaati akkanatti salaata shanan salaatan takkaa ma'anaan sabbih jechu'u
ganama galgala waituma hunda zikiri godi rabbi kewan isan himmallirra qulqullesi jechu innal ladhina yujadiluna fi ayati llah warri qur'ana rabbi ayata isan moromu dura dhaabbatu بغير سلطان أتاهم كان رجاء إساني أوفى اتنقبن آية ربي درت آبت أرت رجاك أباتهم مجايو إن في صدورهم إلا كبر قرايوكا أم إساني كيس سيم مركو ملي ست إفقدسو ملي ون براهن جرتو ما هم ببالغيه إسان همين يادا سرآن أوديمنيف سن هن أرغتني بلان إساني إسان مت ديبتي فاستعذ بالله بلا إسان الرى ربت مغن فتل إنه هو السميع البصير ربين كنوان إسان جأن أغيو كنوان إسان دلغن أرغو أتي إسمت إيس تنافجت نمني وان صدات تك أرغي وان جئوم بربادمو اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم جتشو معنان إسا يا ربي وان صدان كان دنكرا خكي إسانتي سيغونا بلا إسان الراسي مغنفن جتشو لخلق السماوات والأرض سمئي في دتشي أومؤوت كان وهرته اللالة جلق أبي أومؤوت أكبر من خلق الناس نما أوم أرى قدأ أما اللي نما إيقدو إيجرا جسي كاس أرى قدأ أكا ياد نمتي أكا نمتي باس باس أوتو ووهر التلالة ني تلش أرى جباتا أمس وان بددي بس أوتو وان هنجر جلقب أرى لافا كن نما برت أمو رب برت تن جلقب أوم في تن ديبس أوم والقطع مالف ربين يو أوم فئ تاي جآني ونس هج سمتاتي ولكن أكثر الناس لا يعلمون هاتيو إرهدون نماسا هم بيغو إسان أكا بلآت نمنسا بيغو أكا نموا أرقوتي وما يستوي الأعمى والبصير نمني وان أقر بلآفي نمني وأرقو والهنكتات أكما نمني وابيخ في نمني وامبين والهنكتان والذين آمنوا وعملوا الصالحات أمس ور ربت أمني وان قاريد لقي في ور تولي في ولا المسيء نمني همان والقطع والقطامت قليلا ما تتذكرون غرفمون كيسا أكان واتقو آخرا يادتون كيسا واتقو إن الساعة لآتية لا ريب فيها قياما نقفتي سن وان ممنيوكا شك كيسا جره وان شك قبنه ولكن أكثر الناس لا يؤمنون هاتيو إرهدون نما أكا قياما أفتو هن أغو أومسا نأفتيه يادا واللالف
وقال ربكم ادعوني ربين كيسا وان هاجمتا هند وان الدنيا آتيو كان آخر آتيو وان تقوتاتو قدوتاتو نخطا جئه أستجب لكم إسنيفا كيبلا وان كدتا إسنيك الني يو ربي واخدتا وانما كنوهن أولو تكا وان كدتا سنما كن تكا دلي نما إيسا تكا وان براتنما كن وان سنتو إساف تولا بيخي يوكا أولنما خايا يو شرطين دعائن كيبلمتون أرغمتي شرطي سنرى ويتي خدأتو قلبي غر ربي غر قلچو هنگ ربي ملي ون برا قلبي إسا كيسهن أفنتي أما اللي ربين رحم إساء سرى كتو خدتو أبو أما اللي جرجرفتو أبو أما اللي ربين نافك بلا يادو مرته بسم الله آفي فارو ربيت صلاة على النبي جلقبه وانفئو خدته إيغسي فارؤو في صلاة على النبي في آلي إسرت رحمة بوسؤون فتو يو شرطين تن أرغمت حلال ناتي أغي أفتو وجي دعاء إسا إساف إبلموهن أولتو هاتيو هجين هجمسا كنافي هجين بود آنسفي تناف جيتشا واني مؤمن الرجل وان كدأتو خدأته كيبلو رب الرتديسو أكا فدأت ويتي فدأ ها كيبلو ويتي في بكا دعاء دفته اتكيبلم توتو جرا سنرى صلاة فردئي بود في هل كان كيسا كعبا مديلتي كدتو تكا معنان ادعوني استجب لكم جتشؤو نعبادا نقبرا تكمات يادا عبادات هيسن اسنيفا كيبلا جتشو تناف ربين اكجئه ان الذين يستكبرون عن عبادتي جر عباداتي يرى تكماتي يياد أرى إفقدس سيدخلون جهنم إبد جهنم سين أجراتا داخرين إساني تكآت مالف نمن الدنيا أردت نفسي إسا قدس آخر أتن تكآتا الله الذي جعل لكم الليل ربين قبروها أقدأت إسا هل كان إسنيف أومي دكانيسي لتسكنوا فيه أكا إسا كيس دلق أراها رباف التنيف والنهار مبصرا كان قيا إفا قد إسنيف أومي أكا إسا كيس ديمتني وانجرا تنين دلق التنيف إن الله لذو فضل على الناس ربين كنما أرجوم كان وان إسان اتهاج من هند إساني كن ولكن أكثر الناس لا يشكرون هاتيو إرهدون ما والربين إساني كن الرتقلة إساف قلشا اتن أمنا ذلكم الله ربكم إن وان دبا ندلقس ربي كيسني خالق كل شيء كان واهند أومه لا إله إلا هو إسم لربي براهن جر فأنا تؤفكون أكمين اتأمن أرى قرطا أكمت عبادا إسرى قرقلتا
كذلك أكجركن إبادة في إيمان الرجل يؤفك الذين كانوا بآيات الله يجحدون والرآية ربي مرم إيمان الرجل فمن الله الذي جعل لكم الأرض قرارا واكن جبروها كقدأتو إسدتشي أكا إرتيسا إسني قده من كيسا كان كيسا قبتا حال جرؤوت في حال دؤت اللي كان قدنا إسئي كنا وجي ونك أبوهن جره دان ديتي ربي ملي والسماء بناء كان سمي الفود اكا غومبسا اكا غومبسا منا غد اومه كان اسن غباجرت كان ون اسن الراك ابو هنجره دنديتي ربي ملي وصوركم فاحسن صوركم ربي كان اسن صوري صورات هسن وان براهن درتلچه كان akka suuraa hori'ii isin hin godhin kan ol dhaabbattanii deemtan warazaqakum min at-tayyibaat kan waan qalbiin teessan takkaa waan nafseen teessan jaalattu hunda isinii uume yookaa isin razaqe dhaalikumullaahu rabbukum kan waan dubbanne dalage sun waaqa keessani فتبارك الله رب العالمين ربين واهن دؤوم ألتي هو الحي واقنيوك ربين جرادوت إسانهم ملي لا إله إلا هو كان إسم لي ربين يوكا واقن براهن جره فادعوه إيق ربين كان واهن دؤوميك أبو جتشا بيتني وان اتهاجم تنهند اسم خددا نما براتي متي يوكا اسم عبددا اسم عبادا جتشو مخلصين له الدين دينا كيسا اسا قلقليسا اسم لين نما برا قبرو أبؤون وان دليدا اسماف دلقؤون الحمد لله رب العالمين فارن تربي وهند أومت جاء ربي فارس ربي إبادة قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله أرم كفارتين أكجدت أن وان إسن ربي أجدت قبرتا عباد أرى دوومي لما جاءني البينات قاف رقانت كما ربي نارف من ربي ربي يوكا واقك يرى وأمرت أن أسلم لرب العالمين أن قلبي تي ربي واهند أومف قل ليس أتن أججمي هو الذي خلقكم من تراب رب كيسا إسبي الرائس أومه أبا كيسا آدم بي الرائومؤون ثم من نطفة كان إيغسي إلمان آدم بشان إيرا دلأ الرابا إيغا دامس دلأ سين الرائومه ثم من علقة إيغسي ديغا إتتا إسن قده إسن أومه ثم يخرجكم طفلا كان إيغساني إسني جوليتا غراها تتسنيتي إسن باسو ثم لتبلغوا أشدكم كان إيغساني تكو تكون إسن قدسو أكا قوتمتني بكا جيسنيف بارسو الدمرة هنگا أفرتمتي إسن إيسا هقاسا نمني واترج أما ثم لتكونوا شيوخا
إيغسي هنغ دلوم تنت إسن إيسا ومنكم من يتوفى من قبل إسن الرا نما أدون دلوم ندؤو تجرا تكا أدون ألن دؤو تجرا ولتبلغوا أجلا مسمى أكا ويتي دؤاف أبم تجيسنيف تكا قياك يا مآجيسنيف ولعلكم تعقلون والنسا هند واك ندلقيف أكا توحيد يوكا تكما إساء أملا دنديتي إساء بيتنيف أكا أوما تيسا لالتنيف أكا سن لالتني اتأمن تنيف هو الذي يحيي ويميت واقن إسا إسن جراجسو كان أجيسو فإذا قضى أمرا إني هقا وأرقم سيسو فده تكا وأجيسو فده فإنما يقول له كن فيكون وان أرقم سيسو فده سنين تكا لبم سيسو فده سنين تيجا هقا سمتاتي ألم تر إلى الذين يجادلون في آيات الله سي ور قرآن ربي مرمو هن أجر أنا يصرفون أك إسان إيمان الراء إتي جرجلا الذين كذبوا بالكتاب ور قرآن خجب سيسي وبما أرسلنا به رسلنا أمالي وان إرقى موتا خينيان إرقين ورخ جبسيس كان أكا توحيدا تكما ربي قيان قيام آن نلفا ورقو قوم سودد فسوف يعلمون إتآت إسان وان سنخ جبسيس بيخوف جراتا إذ الأغلال في أعناقهم هجاهان إبدا مرم إسان التهدم والسلاسل شنشلن إبدا ميل إسان التهدم يسحبون في الحميم كان هذا سنين بشان دنفا كيسهر كفمن ثم في النار يسجرون كان إيغسي قس عذابا هندان إبدا كيستي كتاتما قبتا ثم قيل لهم دوب إيغسي إسان جئمه أينما كنتم تشركون من دون الله وان ربتك انديستني ربي أجدت قبرو ترتا ما إيسا جرتي أصنام نئسن ربي أجدت إبادا تابن إسر ربي أجدت قبرتا ميج أنين قالوا ضلوا عنا دوب إسان هن أقر نجلا بدا جأن بل لم نكن ندعو من قبل شيئا إنما نتي درانو وانفايداك أبو هن إبان وان نتقبرو تره وان هن أغيني كانما إسي قبره هن شفانه جأن تكا معنى إسا متمانو واتكا هن قبره جأني واكتا وان إسان قبرا واتكا هن فيدو كجبا قران كذلك يضل الله الكافرين أكست ربين كافرة جلسي سنما يوكا مكا قبرا وان إسانيهن تل كان إبدهما كانت إسان جيس ذلكم عذاب يوكا كتات جباسا إسن كتات
بما كنتم تفرحون في الأرض بغير الحق سببا إسنهك أملئتي الدنيا أردت قويت أنيفي والربين جئوا رقوم سود الدني رب التواك انديستا قياما هن افتجتني وبما كنتم تمرحون أما اللي سببا إسن دلي وكا شبود ليدني قمتشوم الافتني فيه ودخلوا أبواب جهنم كناف جتشا هلا إبد جهنم سينا خالدين فيها إسني زلالمي كيستا إيه قبتو فبئس مثوى المتكبرين يا همين يبكي كفار قبتوس من إبداتي فاصبر إن وعد الله حق يا إرجماخية أبسي أكن كفار قلو إيجي بالمنن كفار كان ننكتات جئيسي فسين حقا إسان كتاتوهن أولو الدنيا أرتتايو آخر أتتايو فإما نرينك بعض الذين عدهم يو عذاب إسان صدا تشفن أجيتش آفي بوجيم أوفي أبار إسانت بوفن سيجرو سيجر سيفن دبين طلت أو نتوفينك تكايو أدو إسان هن كتات إن أتدوت كتات أخين جلاهم بياني بيخي فإلينا يرجعون هند إساني غركين ديبئني غافس أذاب جبا إسان كتان آن ولقد أرسلنا رسلا من قبلك لقمان سدرة إرجموت هدو إرجنيجرة منهم من قصصنا عليك إسان الرا نما مكآلو ينسي أدسيني تجرى إسان دي دميشني ومنهم من لم نقصص عليك أمس إرجموت سنرى نما مكآلو ينسي هنهمني تجرى قرآن كيستي هاتيون بمحمد قرآن كيستي هن أدسيني في ملئ أنبيوت في إرجموت هند نبيخة وان هلكن إسراء وجسلاتنيف وان نبرا أديفم وليقل أنبياء في إرجموت كم إبتكو في كم دي دمي أفري سنرا إرجمون إبسدي في خدشني إرجموني قرآن كيستي دبتهمن آدم إدريس نوح هود صالح إبراهيم لوط إسماعيل إسحاق يعقوب يوسف أيوب شعيب هارون موسى يسع ذو الكفل داود سليمان إلياس يونس زكريا يحيى عيسى محمد نجين إسان هندرت هاجراتو وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله نبي تكو معجزات كلئين رفو يوكافدو هندندو يوربين فدو إيهاميف ملئ مالف نبيون قبروتا قبرون وان قوفتان جئو دلق ملي وان برا دلقوهن أبا فإذا جاء أمر الله فردين يوكا مرتين ربي هقا لفته تكا ملأته
كفارتي عذابنها بؤو جتشان كفار هاك اتاتمو جتشان قضي بالحق قافس هكآن فردين ارقموت في والرئيسان كجبسي سجد اتي قدمتي وخسر هنالك المبطلون قافس اتشتي خسارم هونغي ور حق أبليس كان كرا بدا ديم بدين إساني أجت ملأت مالف إسان ويتم هند سن در خسار مورا أمو أجت نموف ملأت الله الذي جعل لكم الأنعام ربين كان قال إسني أومي تكا بيلدا هند إسني أومي قال في لوني رئيه لا لتركبوا منها أكا قري إسئي يابتني ومنها تأكلون قري إسئي ناتنيف ولكم فيها منافع أما اللي فايدا براتي تهدون كيس إسنيف جرة كان أكا آناني أدعى بقعى رفينسة كيس إسنيف جرة ولتبلغوا عليها حاجة في صدوركم أما اللي إسئرت فأتنيها جاء قرآت أبدا وان بيتكرى تكت جيفته فيتا جيفتا وعليها أما اللي إسئيفي وعلى الفلك تحملون مركب يوكا دوني يا بتشيفتن تكا يا بتشيفمتن يوكا يا بتن يولفا قال يا بتني يوكا جولي يوكا بيرا يا بتشيفتن يو بحرا دوني يوكا مركبة يابتن يوكا يابتشي فمتن ويريكم آياته ربين ملكة يوكا رقادا ديتي إسا تكما إسا وان إسنيف أوم كيست إسن قرسيسا فأي آيات الله تنكرون مي رقاسا نرى كم قبلوا ددا بَيْلَدَا إِسِنِيفْ أُومَ دِدَّنِي أُومَا تَيْسَنْ دِدَّنِي أُومَا دَجْئِيْتِ دِدَّنِي أَفَلَمْ يَسِيرُوا فِي الْأَرْضِ سِ كُفَّارِ سِكْئَبَلُوا دِدُ بِيَكَيْسَ أُلِيْقَدْ هِيَّاءَنِي تَكَّى هِيَّانِي فَيَنْظُرُوا سَبَبَا بِيَكَيْسَ ددام أوتن هن قرر هلال كيف كان عاقبة الذين من قبلهم أكبود والرئيسان دراكا أنبيوت خجب سيستات كانوا أكثر منهم كفار رئيسان درا إسان الرهد إسان الرهد ترا نما في هرئي في وان برلئين لهم نان ججبوا وآثارا في الأرض أما اللي إسان الر دتش إرت وجاروا هدماتا فما أغنى عنهم ما كانوا يكسبون دوبا وان إسان قبن يوكا دلغن واتك إسان هم فين عذاب إسان الراهن ديبفن فلما جاءتهم رسلهم بالبينات جرس هقا إرقمون نتي إسانت إرقن معجزام الأتؤون إسانت أفن فرحوا بما عندهم من العلم وان بكم ساكن ارغمون نقفين سنين
gammadan ar'umaantana isaan xiqqeessina rattaana je'anii isaan xiqqeessu'u itti kafaru'u jecha qishnaa godhatan. Takka kuffaarri waan ifii qabaniin beekomsa addunyaa kan qabaniin gammadanii ergamoota rabbittiin dhaaddatan. وحاق بهم ما كانوا به يستهزئون دوب ون إسان إشنآف تبآف أبتا عذاب إسان ميو لغاتي نتها بؤو جأني بربادا اتبؤه فلما رأوا بأسنا دوب هقا عذاب خينكا اتبؤ أرجا قالوا آمنا بالله وحده ربي تكتشت أمن وكفرنا بما كنا به مشركين وان إستك إنديسن قبرهندت كفر جأن فلم يكن ينفعهم إيمانهم لما رأوا بأسنا هاتيو هقا عذاب خينيا أرغن أمنون إساني إسانهم فيّن سنة الله التي قد خلت في عباده هقا عذاب النبؤ يو أمنا إيمان نما فيّدو أبون آدايوكا كرا ربين أمة دريت دلقوتره وخسر هنالك الكافرون بك عذابني اتبؤت خسارا كفارا نموفو ملأتيهون غيان درس بالله كم تستطب القروح ويبرأ جروح الكسير الجاري